Bonjour mes élèves. اليوم غادي نشوفوا la communication et acte de langage اللي عندنا في la page 10 كتاب المدرسي les apprentissages en français. اول حاجه عندنا هنا avant l'écoute غادي يكون عندنا واحد لو ديالوج مي قبل ما نسمعوه غادي نلاحظوا الصوره. j'observe et je découvre. ألاحظ واكتشف. qu'est-ce que vous observez sur l'image؟ ماذا تلاحظون في الصوره؟ اول حاجه كيبانوا لنا دي بيرسوناج 3 بيرسوناج. هاد لا فام هادي كيبان عليها بانها سي اون جورناليست. شتي سي اون جورناليست باش عرفناه كاين هاد ليكران اللي موراها هاد الشاشه اللي موراها وكاين هذا ربما يكون هو الضيف ديال النشره ديالها. هادي سي اون جورناليست يعني كي بريزونط دي انفورماسيون dans un journal télévisé. وهذا غادي يكون لانفيتي ديالها وكيبان بانه dans un laboratoire فواحد المختبر باش عرفناه. كيبان لنا هاد لو مسيو هذا c'est un chercheur ou bien un scientifique qui travaille sur un microscope. D'accord, il fait ses recherches. هادشي اللي كيبان لنا في الاول. كتبان لنا هادي une journaliste. كيبان لنا هذا c'est l'invité du journal. وكيبان لنا un chercheur qui travaille sur un microscope. D'accord, نشوفوا دابا les questions اللي عندنا. هنايا les questions que représente cette image؟ ماذا تمثل هذه الصورة هذه؟ قلنا il représente des personnages. شنو كيديروا؟ il parle. كيبان لنا هنايا بأن la journaliste parle à son invité. D'accord, عندنا deux personnages qui parlent. Cette image représente deux personnages qui parlent. يعني la journaliste et l'invité. D'accord, il lui pose des questions. La deuxième question, شوفوا معايا تما les deux personnages sont-ils dans le même lieu؟ هاد الاشخاص بجوج واش كيتواجدوا في نفس المكان؟ ما كيتواجدوش في نفس المكان. ils ne sont pas dans le même lieu. هادي la journaliste. D'accord, elle est sur l'écran يعني على الشاشة و derrière elle شو من وراها كاين l'invité. D'accord, ils ne sont pas dans le même lieu. Les deux personnages ne sont pas dans le même lieu. ما كيتواجدوش في نفس المكان. Car sur l'écran c'est la journaliste. يعني على الشاشة هذيك الصحفية qui parle كتكلم et derrière elle ومن وراها l'invité de l'émission ou du journal lui répond. D'accord, كتبان لنا في الشاشة الصحفية كتكلم ومن وراها الضيف كيجاوبها على لي كيستيون ديالها. وهنايا derrière deux r derrière E ou R ou R, deux R. D'accord? La troisième question, à ton avis, de quoi peuvent-ils parler؟ في نظرك علاش يقدروا يكونوا هنا كيتكلموا؟ شنو هو الموضوع اللي كيناقشوا هنايا في هذه الحلقة هذه في هذا الجورنال التلفزيوني هذا؟ من خلال حنا ما عرفناش يعني مازال ما قريناش لو ديالوج، ولكن من خلال لوبسيرفاسيون ملاحظة هذا كيتواجد قلنا كيتواجد في ان لابوراتوار. كيبان لنا بانه في مختبر. كاين هنا ميكروسكوب، كاين هنا ان شيرشور، كاين داكوغ. يقدروا يكونوا كيهضروا على الابحاث العلميه، على لا سيونس، على لا ميديسين، على يعني اي حاجه عندها علاقه بالعلوم. داكوغ، ها هي ils peuvent parler des recherches scientifiques. يقدروا يكونوا كيهضروا على شي ابحاث علميه. باش عرفناها car je vois derrière l'invité كنشوف وراء الضيف un chercheur qui travaille sur un microscope. ندوزو دابا نقراو لو ديالوج ديالنا باش نجاوبو ابري على لي كيستيون. وهاد لو ديالوج ديالنا بيان سور كيدور ما بين لا جورناليست يعني هاد لي دو بيرسوناج كنشوفو هنا لا جورناليست اي سون انفيتي والضيف ديالها اللي هو مسيو سمير مشهور. لا جورناليست: Bonjour Samir Machour, vous faites partie des Marocains qui sont devenus très célèbres dans le monde. Parlez-nous de vous. Samir Machour: Je suis né à Rabat. J'ai fait mes études au lycée Hassan II à Rabat
ensuite au lycée Tariq Ibn Ziyad à Azrou, avant de poursuivre mes études supérieures à l'étranger. La journaliste. Vous avez travaillé dans plusieurs pays à travers le monde. Lesquels? J'ai travaillé sur presque tous les continents, en Amérique, en Europe et en Asie. La journaliste. Quel poste vous avez occupé? Samir Machour. J'ai occupé des responsabilités au sein de plusieurs grandes sociétés pharmaceutiques mondiales avant ma nomination comme président d'une firme sud-coréenne. La journaliste. Que pouvez-vous nous dire au sujet de l'évolution du vaccin contre la coronavirus? Samir Machour. Concernant les vaccins, il est à noter qu'ils sont en développement. La journaliste. Et pour conclure, que souhaitez-vous dire à nos téléspectateurs? Samir Machour. Je reste confiant qu'on trouvera une solution que toutes les populations du monde pourront en bénéficier. نشرح لكم شوية الديالوج. الصحفية شنو قالت له؟ أهلا سمير مشهور. Vous faites partie des Marocains qui sont devenus très célèbres. يعني أنتم يعني جزء من المغاربة ولا أنت يعني واحد من المغاربة اللي أصبحتم يعني مشهورين اللي أصبحوا مشهورين في العالم. Parlez-nous de vous. تكلم لنا يعني على نفسك. D'accord, vous يعني c'est une formule de politesse. هذا واحد العبارة ديال الاحترام. بحال دابا اون بيرسون كبيره ولا شي بيرسوناليتي مشهوره سيليبر ولا كنقولوا لها فو. داكوغ للاحترام. سمير مشهور. Je suis né à Rabat. أنا زدت في الرباط. J'ai fait mes études au lycée حسن 2 ودرت الدراسات ديالي في ثانوية الحسن الثاني بالرباط. Ensuite au lycée طارق بن زياد ويعني بعدها في ثانوية طارق بن زياد في أزرو. قبل de poursuivre يعني قبل ما نتابع الدراسات ديالي العليا في الخارج. الصحفية. Vous avez travaillé dans plusieurs pays. يعني اشتغلتم في بلدان عديدة à travers le monde. lesquels؟ يعني عبر العالم. ما هي هاد البلدان هادي؟ سمير مشهور. J'ai travaillé sur presque tous les continents. يعني اشتغلت تقريبا في جميع القارات. En Amérique, في أمريكا, en Europe, في أوروبا et en Asie وفي آسيا. Quel poste vous avez occupé؟ يعني شنو هما المناصب اللي شغلتي؟ سمير مشهور. J'ai occupé des responsabilités يعني تكلفت ولا شغلت مهم des responsabilités يعني مسؤوليات يعني au sein de plusieurs grandes sociétés يعني في ضمن يعني شركات كبيرة يعني مختصة في الصيدلة يعني شركات كبيرة عالمية ديال الصيدلة. داكوغ يعني كان كيشغل واحد الدور كبير ولا كياخذ واحد المسؤولية في العديد من الشركات الكبرى العالمية ديال لا فارماسيوتيك يعني اللي متخصصة في صناعة الأدوية. avant ma nomination قبل ما نتعين كرئيس d'une firme sud-coréenne يعني رئيس لشركة في جنوب كوريا الجنوبية في كوريا الجنوبية. La journaliste. Que pouvez-vous nous dire au sujet de l'évolution du vaccin contre la coronavirus؟ شنو تقدر تقول لنا حول الموضوع ديال تطور لقاح ضد لا كورونافيروس ضد يعني فيروس كورونا؟ سمير مشهور قالنا concernant les vaccins يعني بخصوص لقاحات il est à noter يعني يلاحظ بأنهم في تطور. il est noté يعني إنه ملحوظ ولا يلاحظ qu'ils sont en développement يعني اللقاحات راغدة في تطور. et pour conclure يعني في الختام ولا اللي زعما باش اللي نختم الحوار ديالنا que souhaitez-vous dire à nos téléspectateurs؟ شنو تمنى تقول للمشاهدين ديالنا؟ je reste confiant يعني أنا واثق qu'on trouvera une solution بأننا غنلقاو واحد الحل que toutes les populations يعني جميع الشعوب ديال العالم تقدر تستافد منها.
يعني اللقاح راه في تطور وكيشتغلوا باش يطوروه زعما يكتشفوا شي لقاح لي افيكاس يعني فعال ضد هذا الفيروس هذا، وهو واثق بان كاع غادي يلقى واحد الحل لجميع الشعوب غادي تستافد منه. داكوغ، هذا هو لو ديالوج ديالنا. غادي ندوزو لدابا جيكوت اي جو كومبرون. هنايا جيكوت اي جو كومبرون شنو كتقولنا؟ écoute le dialogue et réponds aux questions. يعني اسمع الديالوج وجاوب على الاسئله. دابا سمعتوا لو ديالوج، غادي نجاوبوا على الاسئله. كي بوز لي كيستيون، شكون اللي كيطرح الاسئله؟ اي كيل سون ميتي؟ اللي كيطرح الاسئله هي السيده، هي المراه، هي اللي بدات بطرح الاسئله. وكيل سون ميتي، شنو هي المهنه ديالها؟ هي صحفيه، سي اون جورناليست. داكوغ. C'est la femme qui pose les questions et les journalistes. La deuxième question, qui répond aux questions? شكون اللي كيجاوبها؟ As-tu retenu son nom? واش عقلتي على سميتو؟ الجواب هو c'est l'homme sur l'écran، يعني الراجل اللي كان فوق يعني على الشاشة هو اللي كيجاوب، وسميتو سي سمير ماشور. هذه اس. Quel est le sujet de cet entretien? شنو هو الموضوع ديال هذا الحوار هذا؟ الحوار كيدور حول مجموعة ديال الأسئلة اللي بغات تعرفهم لا جورناليست. Les questions tournent autour de la vie، يعني سولاتو على حياته، les études ديالو، les postes occupés يعني المناصب اللي خدم فيهم وداكشي occupé par lui، et les découvertes والاكتشافات اللي دار. Le sujet de l'entretien tourne autour de l'évolution des recherches sur le vaccin contre le coronavirus. في الأول سولاتو على فين قرا، فين تزاد، شنو الدراسات اللي دار، شنو المناصب اللي خدا، شنو يعني الاكتشافات اللي دار. ومن بعد سولاتو على يعني التطور ديال الأبحاث فين وصلات ديال الفاكسان ديال اللقاح ضد كورونا صافي، هذا هو لو سوجي دو لونتروتيان كامل. Où Samir Machour est-il né? فين تزاد سمير ماشور؟ Où a-t-il fait ses études? وفين دار الدراسات ديالو؟ سمير ماشور est né à Rabat، تزاد في الرباط. Il a fait ses études au lycée Hassan II et au lycée Tariq Ben Ziyad à Azrou avant de partir à l'étranger، قبل ما يمشي للخارج. La cinquième question, quel est le domaine d'activité de cette personnalité؟ شنو هو يعني المجال ديال يعني النشاط ديال هاد الشخصيه هذه، يعني فين كينشط اكثر، شنو هو الميدان ديالو، التخصص ديالو؟ هو لو دومين سيانتيفيك، ديال لي ريشيرش سيانتيفيك، ديال لي ريشيرش فارماسيوتيك، يعني كل ما له علاقه يعني بالعلوم والادويه وداكشي. Le domaine d'activité de cette personnalité est la science et la recherche pharmaceutique، يعني العلوم والأبحاث المتعلقة بالصيدلة. Dans quel pays travaille-t-il maintenant؟ شنو هو البلد اللي كيخدم فيه دابا؟ قلنا il occupe le poste d'un président de firme de sud-coréenne. D'accord؟ يعني كيشغل منصب ديال رئيس ديال لا فيرم سود كوريين. دونك il travaille في كوريا. داكوغ. il travaille maintenant en Corée du Sud، في جنوب كوريا ولا كوريا الجنوبية. كوريا الجنوبية. pourquoi la journaliste pose-t-elle toutes ces questions؟ علاش الصحفية كتطرح كاع هاد الأسئلة؟ شنو بغات تعرف؟ elle pose des questions pour s'informer، يعني بغات تاخد معلومات. s'informer يعني chercher des informations، demander des informations sur يعني une personnalité، sur la vie d'une personnalité. D'accord? ها هي la journaliste pose toutes ces questions pour s'informer sur la personnalité، يعني باش يعني تعرف معلومات على هاد الشخصية هادي et sur son parcours، وعلى المسار ديالو يعني المهني الدراسي. Elle veut savoir où il est né، بغات تعرف فين تزاد، où il a fait ses études، فين دار الدراسات ديالو، et où il a travaillé، وأين اشتغل. Quelle information apporte Samir
مشهور على جورناليست sur le vaccin contre le COVID-19. شنو هي المعلومات اللي عطى سمير مشهور للصحفية حول هذا اللقاح ضد كورونا فيروس؟ شنو قال لها بأن اللقاحات هم في تطور. Il dit que les vaccins sont en développement. بأن راهم كيطوروا في اللقاحات. Observe ces deux photos. يعني لاحظ صورتين. Choisis une de ces deux personnalités. اختاروا شخصية من هاد جوج شخصيات. Cherche des informations. ابحث عن معلومات. Et informe tes camarades. وأخبر بها أصدقائك. Sur son lieu de naissance. يعني غادي تعلمهم غادي تقول لهم هاد لا بيرسوناليتي هي لو lieu de la naissance ديالها. Ses études. الدراسات اللي دارت. Son travail. العمل ديالها. Et le domaine dans lequel elle est devenue célèbre. والمجال اللي صبحت مشهورة فيه. صافي غادي نتكلموا على لا بروميير بيرسوناليتي اللي هي مريم شديد. مريم شديد est née en 1969 à Casablanca. تزادت في 1969 في الدار البيضاء. après une maîtrise يعني بعد ما خدات الماجستير ديالها في الجامعة ديال الدار البيضاء. Elle reçoit son doctorat. يعني خدات الدكتوراه ديالها de l'université Paul Sabatier à Toulouse. يعني خدات الدكتوراه ديالها في جامعة بول ساباتي في تولوز. C'est une astronome. يعني هي عالمة فلكية. ماروكين et française. مغربية فرنسية. يعني عندها جنسية فرنسية. هي مغربية وخدت الجنسية الفرنسية. exploratrice يعني مكتشفة ولا مستكشفة. يعني كيعجبها تبحث وتقلب. مستكشفة exploratrice. et chercheuse en Antarctique. يعني وباحثة في كل ما يتعلق بالقطب الجنوبي. يعني كل ما يتعلق بالقطب الجنوبي. داكوغ. دابا نشوفوا لا دوزيام بيرسوناليتي اللي هي طاهر بن جلون. طاهر بن جلون est un écrivain. يعني هو كاتب بويت يعني وشاعر ورسام فرانكو ماروكان. هو فرنسي مغربي. né le 1er décembre 1947. تزاد في الأول من دجنبر 1947 بفاس. Il est lauréat du prix Goncourt. هذه جي Goncourt. هنايا j'ai oublié un R. Goncourt. صافي كاينه U وكاينه R و T. Goncourt. Elle est lauréat du prix Goncourt pour son roman. يعني هو الفائز. هو لوريا الفائز يعني بجائزة غونكور بالرواية ديالو اللي سميتها لا نوي ساكري. الليلة المقدسة.